السلام علیکم، میݙا ناں محمد مجاہد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ماحول۔ اے اظہر بھائی ویسے ݙیکھ گھنو، تہاکوں اڄ اظہر بھائی دا نظارہ ݙکھاؤں۔ جی اظہر بھائی، طبیعت ہے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کم شم صحیح لڳا پئے؟ جی، جی، سکون۔ کیویں گزارے کیویں؟ امن ہے۔ ہیں؟ بڑا شکر اللہ دا۔ صحیح لڳے پئے نا کم شم؟ اے سئیں رانا شریف ٻیٹھے وے، جیندی پہلے تہاکوں ویڈیو ݙکھائی ہے، رانا شریف اونویں شریف ہے۔ تے ایندا قد وی ویسے 1.5 فٹ۔ اے 1.5 فٹ دا بندہ ہے، اے تہاکوں دیدار کرو۔ تہاݙے اندر پڄ ویسی وے۔ او، اے ݙیکھو سئیں۔ ہاں، ہاں۔ اے رانا شریف، او شریف، اے کھاد تے لکھدا پئے، سپرے کھاد دے۔ ایویں سئیں، ایویں۔ تے وݙے کم دا بندہ سئیں، اے ٹریکٹر چلا گھندے، ہل مار گھندے، ہر چیز کر گھندے۔ سارے کم کریندے سئیں۔ اے قد میں تہاکوں ݙسدے، ایندا 1.5 فٹ انچ دا سارا قد ہے۔ ذری دیدار کوں ہݨ ٻیٹھے۔ نہ سئیں نہ، 3 فٹ ہے۔ اے ای کوئی دی لاوݨی پوندی چین کُپی۔ ول چاؤ تے۔ 3 فٹ قد ہے جی۔ قد ہے 3 فٹ۔ ہک ٻیا بوسن، یا بوسن آیا کھڑے، دلدار۔ او، اچھا۔ ہاں۔ تے اے بابا بڑا چنڳا بندہ ہے، کوئی کم شم ہووے تاں ݙس ݙیوائے ویور بھائی۔ خدمت گار ہے۔ خدمت گار ہے، بڑا کم دا بندہ ہے ویور بھائی۔ کوئی ہݨ ہے کیویں ترٹا بھنا آکھو جا، ہک شعر سݨیندا پئے ایویں تھوڑا جیہا۔ او آہدے، جب یاد تمہاری آتی ہے، دل خون کے آنسو روتا ہے۔ اوئے بے درد زمانہ کی جانے، اس پیار میں کیا کیا ہوتا ہے۔ اوئے ہوئے۔ میں نے پھول دیا، تو نے توڑ دیا، میں نے پیار کیا، تو نے چھوڑ دیا۔ کیا بات ہے، پھر بھی پھول ہے گلاب کا، خوشبو تو لیا کرو، خط ہے غریب کا، جواب تو دیا کرو۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ میں نے پھول دیا، تو نے توڑ دیا، میں نے پیار کیا، تو نے چھوڑ دیا۔ جی۔ لگی ٹھوکر گرا نیچے، اٹھا لیتی تو کیا ہوتا، تیری چھاتی میرا سینہ لگا لیتی تو کیا ہوتا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ارے بہار میں دیکھنے والے خزاں کو بھول جاتے ہیں، جب نئے یار ملتے ہیں پرانے بھول جاتے ہیں۔ بھول جاتے ہیں، کیا بات ہے، کیا بات ہے۔ ݙٹھے وے صحیح۔ ٻئے ݙکھ ݙیندن رب سکھ ݙیوی، ہتھ چا کھڑداں مجبور جو ہاں۔ سݨ چنڳا مندا ٻول تیݙا نیوں پا کھڑداں مجبور جو ہاں۔ تیݙے رستے توں ہر ویلے اکھ لا کھڑداں مجبور جو ہاں۔ وے ݙے دھکے شاکر ٹور ݙیندے ول آ کھڑداں مجبور جو ہاں۔ ول آہدے مار آپ کہاڑی پیراں دے، ول ازل کیہاں نروار کیہاں۔ ٻہہ داݨے چڳݨے کوڑکیاں دے، پھس پووݨاں دے پھسکار کیہاں۔ کیا بات ہے۔ کہیں پتھر دل انسان اڳوں، تقریر کہیں تکرار کیہاں، وے کھڑ چاواں عشق دی پنڈ شاکر ول دھاڑ کہیں ݙسکار کیہاں۔ آہدے جیڑھا کم ہئی یار رقیباں دا، او سڄݨ کریندے رہ ڳئے۔ جینوں اپݨا سمجھ کے حال ݙتے، میݙی پاڑ پٹیندے رہ ڳئے۔ جی۔ لا تیلی میݙی جھوپڑی کوں، ہتھ پیر سکیندے رہ ڳئے۔ بس شاکر بدلے پاݨی دے پٹرول سڑیندے رہ ڳئے۔ آہدے کاشے دا ونڄ یار دے ٻوہے کوں کھڑکاویں ہولے ہولے، جݙاں نندر ہووے میݙے دلبر کوں جڳواویں ہولے ہولے۔ جݙاں نندروں یار سجاڳ تھیوے، الواویں ہولے ہولے، وے پچھے حال حوصلہ شاکر دا سݨواویں ہولے ہولے۔ کیا بات ہے، کیا بات۔ آہدے بے درد سڄݨ دی یاری کوں ایویں سنڄ ہووے تاں ٹھیک ہے، بے دید کݙہیں اے ݙکھ سکھ وچ نہ تھیسی مول شریک ہے۔ منگ وعدہ ملݨ دا نت ݙیسی غلط طریق ہے۔ اوئے کتا پال کے شاکر کھیر پلا، بے دید کولوں تاں ٹھیک ہے۔ کیا بات ہے۔ سݨ اظہر بھائی، سݨ۔ آہدے اعتبار نہ کر انہاں سوہݨیاں دے، اڄ کجھ ہونن کل کجھ ہونن۔ منہ زور مزاج دے مالک ہن، گھڑی کجھ ہونن پل کجھ ہونن۔ انہاں حسن دیاں بھریاں بوتلاں دے تل کجھ ہونن گل کجھ ہونن۔ ہݨ شاکر مثل کرہیاں دے، پھل کجھ ہونن پھل کجھ ہونن۔ ول آہدے، کل خواب ݙٹھم جو مر ڳیاں، جڳ سوڳ منیندا رہ ڳئے۔ کئی چار جنازے میݙے دا اعلان کریندا رہ ڳئے۔ چن آڑو پیاڑو ٹردا پئے، او قدم گھڑکیندا رہ ڳئے۔ ڳئے غیر جنازہ چا شاکر، او پیر دھویندا رہ ڳئے۔ جئیں نہ ونڄݨا۔ چلو بس آئے۔ بس سئیں ویور بھائی شعر و شاعری سݨے پئے دی۔ تے ساکوں لائک کمنٹ لازمی ݙسیسو۔ تے بڑی محنت نال ویڈیو بݨائی ہے سئیں۔ اے ہݨ کیا تہاکوں ݙساؤں، اے ݙیکھ گھنو۔ رانا شریف، اونویں شریف ہے، پہلے تہاکوں میں آہداں۔ تے رانا اظہر وی ٻیٹھے، دیدار کر گھنو سئیں۔ اے رانا اظہر وی ݙیکھ گھنو۔ ݙیکھ، اے رانا اظہر وی۔ جی، جی۔ اے خان عرف داد پوترا چکی والا۔ زندہ باد، پاکستان۔ سلام ہی کر گھن یار اظہر بھائی۔ ٹھیک بھائی۔ جناب، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک جی، امن ہے۔ اظہر ݙیکھ، ݙیکھ، ویڈیو ٹھیک آندی پئی تیری۔ نیڑے کیتی کھڑا۔ او ݙیکھ، اوئے ایں ݙیکھ، اظہر ایں ݙیکھ، کوئی بھلا کیا ہے؟ اے اچھا ویور بھائی، اتھوں کرنا ویڈیو دا اینڈ، اڳلی ویڈیو چ ملسوں۔ ساکوں کمنٹ لازمی ݙسیسو۔ بڑی محنت نال ویڈیو بݨائی ہے، ساݙا چینل سبسکرائب بھی کیتا کرو۔ مہربانی۔ اللہ حافظ۔